السلام عليكم ورحمة الله وبركاته. إن شاء الله today we will continue the female genital organs. We finished yesterday the anatomy of the uterus. Today إن شاء الله. السلام عليكم. حد ظهر ولا لسه؟ Yes. Regarding the uterine tube. Yes, we finished the uterus, fundus, body and cervix and the peritoneal covering support. That's about the uterus. Now we have three organs remaining, uterine tube and ovary and the vagina. The uterine tube, right in this picture, the uterine tube, this part about 10 centimeter in length, runs in the free border of the broad ligament of the uterus, formed of four parts. The first one is like a cone shape, infundibulum. This part is infundibulum, and the infundibulum have a fimbriated border like that. Fimbria means ahdab or finger-like projection. Why? For suction of the, this is a fimbria. This is the ovary. After releasing of the ova from the ovary here in this cavity or in this space named the peritoneal cavity, the fimbria or the infundibulum have a suction power, which is suction of the ova inside here. And the ova go inside until will be here in the widest part of the fallopian tube ampulla. Ampulla, it is the widest part, which is the site of fertilization. Fertilization, the ampulla. Then we, the third part, isthmus. Isthmus, it is narrow part. Then the part of the fallopian tube connecting it to the uterus here named intramural, يعني inside, mural inside the muscle of the uterus, intramural part. يبقى regarding the fallopian tube, four parts. Infundibulum with fimbria or fimbriae, the ampulla, the widest part, the narrowest part, isthmus, and intramural part. The ovulation in the ampulla, no. The ovulation here from the ovary. What means by ovulation? Releasing of the ova from the ovary. يعني the ova here resident on the cortex of the ovary. And every month, one ova releasing to this cavity here. Here, this is the ova. After that releasing in this cavity named peritoneal cavity, the fallopian tube, the infundibulum suction, يعني تشفطها. And go inside here, and the movement by the cilia of the fallopian tube, because the fallopian tube have a cilia inside, until reaching here in the widest part. And they remain for this part for about 24 hours for fertilization. It means the ampulla is the site of fertilization. The ampulla, the site of fertilization, not the site of the ovulation, yes. After that, fimbria, infundibulum, ampulla, and isthmus, intramural part. Free border of the broad ligament, 10 centimeter length, the part is infundibulum, funnel shape, يعني عامل زي القمع كده. Lateral end of the tube, have fimbriae عشان تقدر تشفط. And open in the peritoneal cavity, قلنا السبيس اللي موجود فيه ده اسمه peritoneal cavity عشان يقدر ياخد من الاوفر. The ampulla, the widest part, and here 6 centimeter, يعني it is the longest one, the ampulla, 6 centimeter in length, and the site of the fertilization. Isthmus, the narrowest part, the widest part is the ampulla, the narrowest is the isthmus, and up to 2 centimeter in length. Intramural part inside the wall of the uterus عشان تعمل connection of the fallopian tube with the uterus and open in the uterine cavity.
Who can tell us about the blood supply of the fallopian tube? Who can tell us? إيه الأرتريز supplying the fallopian tube? Ovarian artery, yes. And يعني artery of the ovary and artery of the uterus. Good, good. Two arteries, artery of the uterus and artery of the ovary. طيب, what part of the broad ligament lies the fallopian tube? Any part of the broad ligament? Bravo. Excellent. Mesosalpinx. Mesosalpinx. Bravo عليك. شاطرين جدا. في الانتيريور بوردر وفي البوردر. مبسوط بيكم صراحة. Mesosalpinx. This is a tubal ectopic pregnancy. خدناها قبل كده في الفاونديشن بلوك. ان ممكن يحصل ectopic pregnancy في الانبوبة. في الفالوبيان تيوب. بنسميها ectopic pregnancy. وممكن يحصل rupture of the fallopian tube and must be removed by surgery. Must be removed, did you hear, by surgery. This is pelvic adhesion. What means by pelvic adhesion or fallopian tube obstruction? معناها ان الانبوبة closed due to any inflammation, adhesion, fibrosis. فبيأثر على pregnancy زي ما احنا عارفين. اه بيحصل هنا tubal ligation. اه بص كده في الصورة دي. هنا بيحصل ايه؟ بنحصل ان احنا ممكن نعمل حاجه اسمها سلبنجكتومي. سلبنجكتومي معناها ايه؟ سلبنجو يعني تيوب، اكتومي يعني معناها او استومي. في اكتومي في استومي. اكتومي معناها ريموفال اوف ذا تيوب. اكتومي معناها ريموفال اوف اني ثينج، يعني زي خدنا امبارح هيستريكتومي ريموفال اوف ذا يوترس. النهارده في حاجه اسمها سلبنجكتومي ريموفال اوف ذا تيوب. ممكن حاجه اسمها سلبنجستومي. استومي وانت يعني لقيت حاجه اسمها استومي معناها اوبننج. استومي بتعمل اوبننج في الانبوبه، بتشيل حاجه مقفوله جوه مسدوده اند سو اون. الارتريال سبلاي زي ما انتم قلتم اللي هو الاوفريان فيزلز اند يوتراين فيزلز. الليمفاتكس بتاعتها بتروح فين؟ قال لك اللاترال بارت بيروح مع الاوفري. الاوفري هنعرف زي التستس بالظبط. هي التستس كانت بتروح فين يا شباب؟ تستس التستس ذا تستس ليمفاتكس اوف ذا تستس بارا اورتيك. الاوفري نفس الكلام بيروح للبارا اورتيك. فاللاترال بارت اوف ذا تيوب زي الاوفري بالظبط بيروح مع الايه؟ مع الاوفري للبارا اورتيك. والميديان بارت او الميديال بارت بيروح للليمف نود اوف ذا بيلفس اللي هو الانترنال ايلياك ليمف نود. ليه انترنال ايلياك ليمف نود؟ لان سبلايد باي ايه؟ يوتراين ارتري اللي هو اليوترس، واليوتراين ارتري جاي من الانترنال ايلياك ارتري. يبقى اي حاجه مع الانترنال ايلياك ارتري يبقى اسمها انترنال ايلياك ليمف نود. ممكن الميدل بارت يمشي مع البرود ليجامنت. ذا ميدل بارت اوف ذا تيوب ممكن يمشي مع البرود ليجامنت، سوري مع الراوند ليجامنت. هو الراوند ليجامنت بيمشي فين في الاخر؟ حد عارف؟ الراوند ليجامنت، ايه النهايه بتاعت الراوند ليجامنت اوف ذا يوترس؟ ليبيا، يس، وليبيا ده اوتسايد ولا انسايد؟ اوتسايد. يبقى الليمف نود بتاعت الراوند ليجامنت لازم تروح اوتسايد، بتروح لحاجه اسمها سوبرفيشال انجواينال ليمف نود. انجواينال خدناها قبل كده في منطقه الانجواينال ريجون، عند الانجواينال ليجامنت بنلاقي فيه ليمف نود انلارجد. This is regarding the tube. This is حاجة اسمها بي، في حاجة في الهست في الجيني بيسموها BID، pelvic inflammatory disease. Pelvic inflammatory disease بيبقى الفيميل عندها inflammation في كذا مكان، multiple inflammatory sites زي الفالوبيان تيوب. ممكن تلاقي inflammation في اليوترس، ممكن نلاقي inflammation في كذا حتة، فبيسميها pelvic inflammatory disease. وممكن الانبوبه تجمع بص يعني صديد او تجمع فلويد. الصوره دي جميله جدا جدا، واعتقد راديولوجي ويل تيك ات ان ديتيلز ان راديولوجي. انا ممكن انا اي اسك يو ان ذا اوسبي ريجاردنج ذيس بيكتشرز. ذيس از ان اكس راي، بات ذيس اكس راي ويز داي. وي وانت تو شو ذا يوترس اند ذا فالوبيان تيوب اند ذا اوفري. سو وات هابن؟ انسيرتنج هير A syringe inside. اهو شفتوا السرنجه داخله في الفاجينا اهي.
This, the syringe of the vagina. احنا عارفين ان the internal organs مش بتبان كويس, not appear good in the normal X-ray. So عشان تخلي الأورجانز اللي جوه تبان لازم نعمل حاجة اسمها injection of dye. Dye يعني صبغة. بتحقن صبغة then take a picture of X-ray from outside عشان تقدر الصبغة دي تعمل lining للأورجان اللي انت عايز تشوفه. فأنا عايز أشوف اليوترس والفالوبيان تيوب. فنعمل ايه؟ هقوم جايب صبغة dye وداخل في الفاجينا بالسيرنج واجي عند السيرفكس واعمل injection of this dye inside the cervix. The dye will go inside the uterine cavity and go to the fallopian tube and go descending from the fallopian tube in the peritoneal cavity like that. فنعمل ايه ده اسمه ايه بقى الاورجنز اللي في النص ده؟ ده اسمه ايه ده؟ اسمه ايه الاورجن اللي متصور ده؟ This is the uterus. Yes, this is the fundus of the uterus. This is the body of the. شفتوا الصبغه ازاي ماليه اليوتراين كافيتي؟ It's good. شفتوا بقى الصبغه راحت فين؟ راحت للانبوبه ازاي؟ راحت ماشيه مع الانبوبه اهي سبيلنج. راح للانبوبه وبقت الضاي بقت كتيره هنا عند الانفانديبولم لغايه ممكن توصل للكافيتي هنا بريتونيال كافيتي. معناها it's good. It's good. It is the lumen is open not obliterated. نفس الكلام هنا هتلاقي ماشيه هنا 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 ويحصلها سبيلنج. سبيلنج اوف ذا داي معناها نزول الصبغه من الانبوبه, معناها الانبوبه اتس جود. سبيل اوف ذا داي الصبغه الصوره دي اسمها ايه؟ اسمها اتش اس جي. هيستو يعني يوترس, سلبنجو يعني فالوبيان تيوب, جرافي جرافي يعني يعني تيك ا فوتو اور بيكتشر. بيكتشر بتعمل فوتو, تاخد صوره للهيستو لليوترس اند للفالوبيان تيوب. فما يجي لك صوره كده حتى في الراديولوجي يقول لك ذا نيم اوف ذس ذا نيم اوف ذس ايميجنج تكنيك, هتقوم قايل له اتش اس جي هيستو سلبنجيوغرافي. وي كان يوز اني ثينج ام ار اي اند الترا ساوند بس از فيري فيري جود عشان تعمل ديتكشن ان الفالوبيان تيوب از اوبن اور نو. تتعمل لغايه دلوقتي. هي صعبه شويه, صعبه شويه في التكنيك بتاعها بس ايه وبالنسبه للبيشنت بس هي ايه مهمه جدا عشان تعرف ان هنا ما تتعملش كتير وما تتعملش الصبغه. ممكن تتعمل يعني يو كان يوز ات بات اكسكلودنج انفلاميشن اوف ذا يوترس or inflammation of the fallopian tube. ما تعملهاش وفي inflammation, لان لو if we can do this technique during inflammation of uterus or fallopian tube هيحصل adhesion, يلزق مشكله جامده. دي بتتعمل لو في واحده patient عندها unable to pregnancy or conceive for 2 years 3 years, فانت عشان excluding ان اللي فيه obstruction في التيوب. هيستوسالبنجيوغرافي. ناخد بقى الاورجنز اللي بعده كلنا عارفينه, الفاجينا ماسكولار تيوب. اهو ماسكولار تيوب عامل كونكشن ما بين اوتسايد اللي هو الاكسترنال جينيتاليا اللي هي الفيستيبيول مع اليوترس. اهو شايفين الفاجينا الصوره دي كاركترستيك. ادي الفاجينا اهي شايفين, ادي الانتيريور وول اوف ذا فاجينا اهو, ده الانتيريور وول وذيس از ذا بوستيريور وول اوف ذا فاجينا. والاوبننج بتاعتها من بره اسمها فيستيبيول. فيستيبيول عشان تعمل كونكشنز مع السيرفكس. السيرفكس طبعا هيدخل هنا, السيرفكس مع اليوترس اهو, ده اليوترس. طيب مين اللي قدام الفاجينا في رايكم؟ What structure in front of the vagina anterior to the vagina? Yes, urinary bladder. And what pouch? فاكرين الباوتش اللي هنا؟ What pouch? The pouch, yeah, no, anteriorly, uterovesical pouch, good. لكن posteriorly هنا في pouch تاني لو انتوا فاكرينه. Douglas, okay. ايه الاورجنز كمان اللي ورا هنا؟ ايه الاورجنز اللي هنا؟ rectum. And ايه البادي اللي موجود ما بين الريكتم والفاجينا؟ حد فاكر البادي؟ يس شاطرين جدا برافو عليكم, اللي هو البرينيال بادي اللي احنا قلنا له ساعات بيحصل له تير. This is regarding the relation of the vagina. اهو هذا الفاجينا, the between the tube and the rectum.
relation of the vagina anteriorly, you will هنا the bladder. شفت البلادر لفة زي جنب السيرفكس of the uterus, sorry, اليوريتر واليوريثرا كمان قدامها. من ورا هنلاقي في الريكتم والانال كانال والبرينيال بادي. lateral relation يعني كلمة lateral relation يعني انت ما تيجي تشوف الريكتا الفاجينا من قدام كده anteriorly on both sides. مين اللي نايم هنا؟ تعال نشوف كده في الصورة اسمها lateral. فين الفاجينا؟ شفت الفاجينا هنا الميكوزة بتاعتها folded ازاي من جوه؟ عاملة زي folded متنية على بعض كده من جوه. دي الفاجينا, دي الفيستيبيول طبعا, دي الفتحة اللي بره. طيب مين المسلز اللي هنا ان اللي هنا هتخرمها الفاجينا؟ مين المسلز دي؟ الليفيتور انايت. شاطرين. وفاكرين التو باوتشز اللي تحتها ان الفاجينا بتبقى موجوده تحتها عشان تخرم وتطلع بره, اللي هو التو باوتشز تحت الليفيتور انايت, ياس الديب اند سوبرفيشال برينيال باوتش عشان تفتح بره. برافو عليكم, هي دي اللاترال ريليشن اوف ذا فاجينا. يبقى اللاترال ريليشن اوف ذا فاجينا, ها اليوريتر اهو في الجنب, شايفين اليوريتر زي جاي من جنب كده مع السيرفكس. عشان اللي هيقول لي دي مين يبقى شاطر جدا, حلو قوي, باينه في صوره جميله جدا. مين الاورجان ده يا ولاد؟ برافو عليكم, السيرفكس. شفتوا السيرفكس ازاي عامل اوبننج في الفاجينا من فوق, ويبقى المنطقه اللي حواليها اسمها فاجينا. الايه السبيسز اراوند ذا سيرفكس, ها ان ذا فاجينا, انسايد ذا فاجينا, اسمها ايه؟ ذا نيمينج اوف ذا سبيس اراوند ذا فاجينا, فورنكس. وي هاف فور فورنكس, انتيريور بوستيريور اند تو لاترال, اند ذا بوزيشن اوف ذا سبيرم, ها السبيرم بيروح فين؟ ذا لارجست باوتش از ذا بوستيريور. برافو عليكم, برافو عليكم. اليوريتر لاترالي, هنا ليفيتور اناي, الديب باوتش اند سوبرفيشال باوتش. This is the lateral relation of the vagina او الفاجينا زي ما احنا قايلينها وخدنا الفورنيسس بتاعتها قلناها امبارح, ان the upper part of the vagina by the cervix and surrounded by the vaginal fornices. We have four fornix, anterior and posterior and the two laterally, and the most important one is the posterior fornix. شفتوا الفاجينا ان الول لانها ماسكولار تيوب, ماسكولار تيوب لها حاجه من جوه كده الميكوزا بتاعتها عامله فولدد, فبنسميها روجي. روجي معناها ان فولدد ميكوزا طالعه نازله. دي بنشوفها كمان في الاستومك, الاستومك ان الميكوزا بتاعتها عشان نزود السيرفيس اريا فور اسيد سكريشن, فبنلاقي الميكوزا اوف ذا استومك لايك ذات بتبقى فولدد, فبنسميها جاستريك روجي. هنا بنسميها فاجينال روجي. سهلة, برافو عليكم. شفتوا هنا بقى ممكن هنا الحاجة دي بنعملها for contraception, for contraception, عشان انا بجيب الحاجات اللي هي applied clinically عشان احنا بقينا mature enough, كبرنا وهندخل على clinical وممكن نقابلها في حياتنا اليومية عادي, ان يقول لك انا I wanted to اعمل وسيله or a contraception. This is one of the contraception اللي انت تدخل حاجه اسمها IUD, جهاز كده عامل زي حرف T شيب, تدخله جوه اليوتراين كافيتي وليه عباره عن سترنج كده او ثريد, حبل كده طالع منه وينزل من خلال السيرفكس جوه الفاجينا, ده اسمه IUD. IUD معناها intrauterine device. كل البيشنت, كل البيبول عارفينها ان بيسموا يقول لك انا ايه, انا هنا انسرتنج اي يو دي انسايد فور, يعني عشان امنع البريجننسي, غير الهرمونال ممكن ناخد هرمونال لكن دي بنستخدمها انستيد اوف ذا هرمونال, اسمها اي يو دي intrauterine device. دي بتمنع الامبلانتيشن, يس, اللي هو اللولب ده بيمنع الامبلانتيشن. In implantation, ما بيخليش يحصل implantation في اليوتراين كافيتي او في الاندومتريوم اللي هو الاي يو دي. في ممكن يحصل هنا كب, ساعات بيستخدموه دلوقتي حاجات حديثه كده عشان المنستريشن. اوكي, دي كلها انا بقولها لكم كده عشان تبقى you are aware enough about what happened here. شفتوا هنا يا شباب اللي بيحصل ايه, ممكن يحصل anomalies او abnormalities, ودي هناخدها ان شاء الله we will take it in details in the
embryology the نتيجة inflammation نتيجة حاجة لقيت حاجة غريبة جدا لقيت إن الفاجينا واليورينري بلادر عاملين زي connection in between شفتوا ها هذا الفاجينا اهي وهذا اليورينري بلادر اهي صح المفروض إن الول ده مقفول لا ده مفتوح اهو شايفين في حاجة ها في connection ما بين البلادر والفاجينا this is abnormal this is dangerous لأن اليورين will go inside the vagina and the epithelium is the of the vagina differ from the urinary bladder epithelium فيعمل مشاكل جدا في الفاجينا دي اسمها فيستولا اسمها فيستولا نصور حاجة ايه حاجة فتحة على حاجة اسمها نصور اوكي جود اهو دي اسمها فاجينو فيزيكال فيستولا يعني الفيستولا اللي بتوين الفاجينا اند ذا بلادر البلاد سبلاي بتاع البلادا بتاع الفاجينا حد عارف البلاد سبلاي بتاع الفاجينا اي ارتري لانها لونج تيوب فممكن اليوتراين ارتري سبلاينج ممكن الفاجينال ارتري سبلاينج الانترنال بيدندل ارتري وانتم فاكرين الكلام ده كله خدناه فين خدنا الازايجس ارتري اللي احنا بيبقى فيه انستموزس كتيره جدا ما بين الفاجينال واليوتراين والريكتال حوالين الفاجينا فبيعمل حاجه اسمها ازايجس ارتري اوف ذا فاجينا زي الازايجس ارتري اللي احنا خدناه في الريسب الاوفيريان ارتري بعيد شويه معلش انا اسف الفاجينا الاوفيريان ارتري بعيد عن الفاجينا فاللي بيسبلاي ليها اكتر اليوتراين والفاجينال والارتري اوف ذا ريكتم This is the lymphatic drainage of the vagina خلي بالكم في الليمفاتيك درينج اوف ذا فاجينا اند ذا يوترس بصوا كده في الصوره دي معظم الفاجينا الفاجينا اهي بتروح للانترنال ايلياك ليمف نود الجزء الاخير بتاع الفاجينا ذا لوور اند اوف ذا فاجينا بيروح زي المنطقه بتاعت الانبوبه دي ها مع الراوند ليجامنت في السوبرفيشال انجوينال ليمف نود خلي بالكم من الحته دي جدا لان الحاجات دي اي حاجه near the orifices of our body بتروح للانجوينال ليمف نود يعني the terminal part of urethra بتروح للانجوينال ليمف نود فبتلاقوا انلارجد نهايه الانال كانال بتروح للانجوينال ليمف نود نهاية الفاجينا بتروح للانجوينال ليمف نود اما اجي احط ايدي كده على العيان هنا في منطقة الانجوينال لا انلارجد يبقى في منطقة في منطقة البلفس ذا تيرمينال بارت اوف ذا بلفس في مشكلة سواء كانت في الفاجينا او في اليوريثرا او في الانال كانال اوكي اوكي جميل خدناها ولا ما خدناش البي في خدنا قبل كده البي في وقلنا البي في اللي انا بدخل ها ها ان اليور فينجرز تو فينجرز ولا حاجه بدخلهم انسايد دي فاجينا وبعمل بالبيشنز للبول اوف ذا فاجينا وبعمل بالبيشنز للبوستيريور وول اوف ذا فاجينا وممكن بشوف السيرفكس اخباره ايه اوبننج في حالات الايه في حالات الدليفري وبحس البلادر ده حاجه اسمها بي في per vaginal examination this is important maneuver for female clinically the last organ we have now the ovary ovary the primary female sex organs like the testis like the testis okay او the ovary سهل قوي من الصوره دي ممكن نخلص الاوفري ها يلا خلصوا لي الاوفري فروم هنا ها ده الاوفري اهو الموند شيب ليه ميديال اند اند ميديالي واند لاترالي الاند الميديالي كونكتد تو ذا يوترس باي ايه حد يعرف يقول لي الليجمنت ده اسمه ايه الليجمنت ده ذا ميديال اند از كونكتد تو ذا يوترس باي ليجمنت ها شاطرين ليجمنت اوف ذا اوفري ليجمنت اوف ذا اوفري طيب اند ذا لاترال اند از ستريتشد اوت تو ذا بلفس باي ذيس ليجمنت شايفين الليجمنت ده اسمه suspensory ligament of the ovary وشايفين هنا الاهداب دي هتغطي اللاترال سيرفيس بتاع الاوفري عشان تاخد منها ايه ها تاخد منها الاوفا الاوفري نايم في البرود ليجمنت اوف ذا يوترس و ذا هاف ليجمنت ايه هي الليجمنت البروتينيه ليجمنت اوف ذا اوفري حد يعرف يقول لي السؤال ده سؤال انا بساله لكم I'm asking you a questions like what are the proteinial ligaments of the ovary Yes, bravo عليكم. Mesovarium
and the suspensory ligament. Yes, this is the mesovarium, and the suspensory ligament is peritoneal ligament. من يقول لي ايه هي النون peritoneal ligament بتاعت الأوفري؟ برافو عليكم، اللي هو النون اللي هو ligament of the ovary ده يعتبر non peritoneal ligament. شاطرين؟ اها. برايمري فيميل سكس اورجانز، الاوفر زي ما انتم شايفين الميديال سيرفيس بتاعه متغطي بالاهداب واللاترال سيرفيس نايم في البلفس في حاجه اسمها اوفريان فوسا. شفتوا الفالوبيان تيوب الانفانديبولم والفيمبريا عامله ازاي على الاوفر عشان تقدر تاخد منه سكشنز اوف ذا اوفر. شفتم سهله جدا ازاي؟ شايفين هنا دي مين يقول لي الليجامنت ده؟ Identify this ligament connecting it with the uterus to the corner of the uterus. Ovarian ligament. This is the ovary. This is the fimbria. This is the tube. This is the ampulla of the tube, the widest part of the site of the fertilization. ايه هي الابر اند قلنا ماسك فيه اللي هو suspensory ligament واللور اند ماسك فيه الليجمنت اوف ذا اوفري. قلنا ايه هي البروتونيه ليجمنت بتاعت الاوفري زي ما انتم قلتم اللي هي الميزوفاريوم اند suspensory ligament اوف ذا اوفري. Yes, the medial surface covered by fimbria. يعني ده بيعتبر الأوفري إن الميديال بتاعه متغطي بالفيمبريا عشان تاخد، واللاترال إند نايم في البلفس من الجنب، في اللاترال سيرفيس اللي هو الجنب. لا مش اللاترال. إيه هو الأرتيريال سبلاي؟ ليمفاتيك سبلاي، فينوس سبلاي، ذا سيم أوف ذا تيستس. يعني إيه هو الأرتيريال سبلاينج أوف ذا أوفري؟ زي التيستس بالظبط، الأوفري زي التيستس بالظبط. الارتر سبلاينج اوف ذا اوفري ها قولوا اوفريان ارتري صح؟ جاي منين؟ جاي من الاورطا ات ذا ليفل اوف لمبر 2. برافو عليكم. الفينوس سبلاي بتاعها حد يعرف يقول لي الفينوس سبلاي ذا سيم اوف ذا تيستس؟ ذا سيم اوف ذا تيستس اللي هو الاوفريان فينز ها؟ اوفريان فينز ذا سيم ها؟ مش هنقول هنا بامبينيفورم بلكسس اوف فينز بيكوز ذيس از يعني نقول رايت وليفت فينز عادي خالص، مش هنقول بامبينيفورم بلكسس اوف فينز. ذا ليفت فينز تو ذا ليفت رينال برافو عليكم، والرايت فين تو ذا اي في سي برافو عليكم. الليمفاتيك درينج، ذا ليمفاتيك درينج جو تو ذا بارا اورتيك اند بري اورتيك ليمف نود. برافو عليكم. ذيس از ذا الارتيريال سبلاي اوف ذا اوفري. الفينوس سبلاي زي ما احنا شايفين ذا سيم اوف ذا تيستس، ذا سيم اوف ذا تيستس ذا رايت وان تو ذا درين انتو ذا اي في سي اند ذا ليفت وان درين في ليفت رينال فين. This is the lymphatic drainage of the ovary to the para-aortic lymph node and the peri-aortic lymph node. This is the nervous supply of the female genital tract. I think you took it in physiology or even that most of our organs have both sympathetic and parasympathetic. And I told you before in the first lecture regarding the nerves, we have pudendal nerve, lower sacral 2 and 3 and 4, which is very important for the rectum and the perineal body and so on. And the internal organs by sympathetic and parasympathetic supply. This is this maneuver. لو انتم ملاحظين انا بحب يعني في بعض الابلكيشنز هنا بحب احطها جدا. This maneuver بنسميه التراساوند بس اسمه ترانس فاجينال التراساوند. هو التراساوند مش من خلال البطن، لا ده التراساوند عن طريق الفاجينا. بنجيب تيوب كده طويله وبندخلها في الفاجينا، ودي ده سونار بيصور لي ايه بقى؟ ده مهم جدا. بيصور ايه؟ بيصور لي اليوترس فيري كلير، وبيصور لي الاوفري. ده فيري امبورتنت عشان الاوفيوليشن. الاوفيوليشن يعني ايه عشان الاوفيوليشن؟ ده عشان نصور بيه الاوفري، بيبقى احسن من الالترا ساوند اللي هو الابدومينال الالترا ساوند. بتشوف اليوترس والاوفري فيري فيري كلير، وده مهم جدا عشان الاوفيوليشن. يعني ايه وات مينز باي اوفيوليشن؟ بتجي لك واحده اللي هي عندها انفيرتيليتي. انفيرتيليتي. وبعدين احنا عايزين
we want to detect, عارفين انتو الجرافيان فوليكل, ها الجرافيان فوليكل بيحصل لها رابشر في الميد داي او الميد مانث, صح في نص الشهر كده. فانا عايز بالالترا ساوند احسب بالظبط, ها اكزاكتلي امتى ان الماتيور جرافيان فوليكل برابشر وهطلع الاوفا, لان اليوم ده مهم جدا عشان يحصل فيه فيرتلايزيشن. الفيميل بتبقى عندها مشكله مش عارفين نحسبها كويس, فبنحسبها بالترانسفاجينال الترا ساوند, بتروح كذا مره كده لكذا فيزيت من بدايه الشهر للراديولوجي او للجايني, وبندخل السونار ده وبنقيس كل شويه الاوفري اخباره ايه. اه والله ده انا يعني مثلا الاوفري مثلا الماتور جرافيان فوليكل بتكبر, لا ده بتكبر كمان, ده بتكبر خالص, بعدين تم فرقعه. اول لما بيحس ان هي خلاص هتربشر, ها وعشان التكيس نفس الكلام, بنقول للعيانة دي النهاردة the date of fertilization عشان ال sexual intercourse أو intercourse during this day very important عشان يحصل fertilization. This is ضمن الحاجات اللي بتعمل helping the patient عشان يحصل pregnancy. طبعا بيستخدموها عشان ال ovarian cyst also detection of the cyst, ممكن يحصل حاجات بي مانوفر جميله جدا صراحه الالترا ساوند. ممكن حتى هنا في المنطقه في الحته دي هنا ممكن اقوم داخل بسيرنج حتى هنا في البوستيرير باوتش او في البوستير فورنكس, والبوستير فورنكس بيبقى قريب جدا ها من الدوجلاس باوتش. لو الفيميل هنا عندها في فلويد في الدوجلاس باوتش, بقوم داخل بسيرنج في المنطقه دي واسحب الفلويد اللي موجود هنا عن طريق البوستيريور فورنكس, صح؟ لو كان في انفلاميشن زي موجود في دوغلاس باوتش. شايفين الاوفريان سيست زي ما انتم قلتم, في اوفريان سيست موجوده اهيت, وممكن نعمل ايه لابوروسكوبيك ونعمل لها ريموفال ونقول ها تم بحمد الله, الحمد لله والشكر لله. الاناتومي انتهى وبالتوفيق ان شاء الله. معلش انا خطط العربي مش كويس. Good luck. Not related to the lectures, there is an exam we wanted to know because it is unclear till now. No before in advance. I think ان شاء الله الانات is the only 10 lectures. I think the anatomy, I cover all anatomy, even you can, إن شاء الله, يعني سهل for you. الدكتور شهاب المفروض يكلمكم, هل هيعملوا دلوقتي نسبة مئوية تمتحنوا إجزام واحد وباقي الإجزام اللي هو الإند بلوك later. مش عارف هل reproduction هيخلصوا كله عشان هنا أنت عندكم يورين ويخلي اليورين هو اللي يحصل فيه كده. I think يعني قبل إن شاء الله next قبل days هتعرفوا إن شاء الله. اهم حاجه انتوا تكونوا الاناتومي دايجست ولا عندكم في مشكله في الدايجشن ولا ايه. سلايد 44 45. دكتور وي وانتد تو وانت ذا هول جريدز تو بي اور فاينل. يا يا ان شاء الله هتلاقوا هتاخدوا جريد, مفيش حد هيتظلم, كله هياخد حقه ان شاء الله. The round ligament connections slide. The round ligament يا شباب بيمشي زي الاسبرماتيك كورد في الانجوينال كانال عشان يروح للليبيا ماجورا. يمسك في الليبيا ماجورا من جوه مش من بره يعني. Regarding the ovary, يا فيصل, the surface of the ovary like that. This is the ovary, medial and lateral. The medial covered by fimbria عشان تاخد منها, واللاترال نايم في البلفس كده. اصل اللوجيك ان البلفس هيبقى شايله كده من الجنب, البلفس هيبقى شايله كده الاطفال. ااا 45. حاضر, انا بس بعمل سكيب مش عارف. ثانيه واحده, شكرا جزيلا لكم. 45 اللي هي ايه بقى؟ اوكي اوكي اه مالها 45.
We have the videos too on model. If yes, can we have the videos to why? I make it on the YouTube. You have problem on YouTube? Not December, yeah, huh? خلاص يا فيصل لو لو سيرفس تعب يعني كده ما بذكرهاش. حد سألني قال لي الفيديوز ان شاء الله the lab I will manage with عبد الرحمن ان شاء الله. عبد الرحمن الوافي ان شاء الله may be the next of this week, no, the end of this week or the start of the next week I will make a lab for you very easy ان شاء الله. About 2 hours هخلصه لكم ان شاء الله. If we can do, we have them. Why? Please, why? There is a problem on YouTube to manage. يا ولد في ايه يا ولد؟ وفاء اسرار عسكريه ولا ايه؟ Okay. If yes, can we have the videos too on model? Okay. I put the link on the model. The education center told me that put the link of the videos only on the model because more videos will make the model not working good, I think. Okay. No YouTube is fine? Why? What happened to manage? حد يقول لي بس ايه مشاكل اليوتيوب عشان اعمل لها مانجمنت. اوكي. لا عايزكم تعملوا لايكس كده على اليوتيوب كده وتزودوا ما ينفعش كده. اوكي. اوكي شيرز اللي هياخد لايك هبعت له سلايد هدي ان شاء الله. حد عنده سؤال تاني؟ ما تقلقوش خالص الاناتومي اي ثينك ات از دايجستد جود ان شاء الله. في الاوسبي ان شاء الله هعمل لكم اوسبي كويس جدا ان شاء الله. بكره الامبريولوجي هحاول اخلص لكم في محاضرتين الامبريولوجي ونخلص الموضوع ان شاء الله. اي حد عنده حاجه يبعث لي ان شاء الله انا تحت امرك. 45 انا موجود اهو، انا موجود عند 45 بقالي ساعه. ايه المشكله؟ اللاترالي يعني الاوفري كده سوري الفاجينا كده، الفاجينا كده وعامله بيرسنج بتاعت حاجات فوق بعض، عامله الليفيتر اناي وبعد الليفيتر اناي اللي احنا خدناه بكده اللي هي الباوتشز اللي هي البرينيوم اللي هو سوبرفيشال اند ديب برينيال باوتش. ده اللاترالي لاترالي يعني هي بتعمل بيرسنج لمين وهي نازله عشان تفتح اوتسايد. شكرا لكم جميعا ونشوفكم بكره ان شاء الله. اوكي شكرا جزيلا. وايه الاحسن؟ اوكي. Yes.